اتنا کمانے آتے۔ سنگت اپݨا اختر خان گھلو ہے تے ماشاءاللہ سارے کٹھے کم تے آئے۔ بڑا محنتی ہے، ٻہوں ہی محنت کریندا پئے، زندگی دی خیر ہووے۔ ݙیکھسو، وزٹ کریسو۔ تساں کݙاہیں نہ بھلائے، نہ تے آ ونڄائے۔ ݙیکھو ساݙا حال برا ہے دھی چوت۔ اچھا۔ اتھاں آہدے بھیا دھان دے کم تے جنوں اتھاں بربادی کڈھے نہ بندے دی۔ اچھا۔ ٹھیک، ٹھیک۔ سنگت ݙیکھو، اپݨا زندگی دی خیر ہووے۔ اختر بھائی آہدے میں گھر وینداں۔ ہݨ بندہ آیا ہویا گھروں سفر کر تے آندے واپسی ویندے جو کجھ چار نے کما۔ ݙیکھو ایݙوں۔ جوان محنتی ٻہوں ہے، آہدے میں گھر وینداں۔ میں کہ چلو پندھری تاں لا، چلو کجھ نہ کجھ گھر واسطے چا ونڄ۔ ول ݙیکھو اللہ خیر کرے۔ یکے شیلا رہے آس پاس۔ اختر بھرا ول کیویں حالی کھڑدی ویندی؟ بس اساں نہیں کھڑدے بھائی۔ اچھا۔ ساݙا ہے جواب۔ فیاض میاں شودا اس کر کھڑے ہوا تے میں گھر وینداں۔ ایݙوں سہی ساݙا پورا 300 بندہ تے ہک بندہ کوئی نہیں کامیاب تھی۔ نہ، نہ، اللہ خیر کرے تھی۔ اے کم بھی بڑا دھان والے دی۔ اچھا۔ ہاں، اے دھان پٹیندا پئے وے۔ اچھا۔ اے ݙیکھو دھان۔ اے بارش کنوں سئیں دھان تلے ڄم ڳئے، چاول ولا ڄمݨ پئے ڳئے۔ جوان، ایں ڳالھوں جوان محنت کریندا پئے، پٹیندا پئے۔ تے کھڑا کاوڑے آ تے بس جیڑھے نہ ہݨ میں گھر وینداں۔ باقی جوان فیاض وی ٻہوں محنت کیتی پیا، آہدے میں، کیا ٻاجھری اپݨی ڳالھ ہے؟ او آہدے میری ٻاجھری پکھی کھادی ویندن۔ اچھا۔ تے او ٻاجھری جو کہ پیسے بڑے کائنی میرے ݙوں۔ او پر 2 مݨ ݙتی کھڑا پر۔ اچھا۔ ٹھیک، ٹھیک۔ باقی سنگت آئے کھڑے ہیں اتکر۔ کیا دے پیا خان صاحب؟ اے سئیں سارا کم ݙیکھو، اے کم ہے۔ اچھا۔ تے اے 300 روپے دی مار کائنی ولدی۔ کیا کیویں؟ 400 دی روٹی کھاؤ۔ اچھا۔ لئی کھڑے ہیں۔ ہاں۔ ݙاڑھی لئی کھڑے ہیں تے روٹی پاݨی دے پیسے اساں کرایہ پچھوں آ کے پیسے بھیج، آ کے پیسے اساں کرایہ گھروں بھیج۔ سنگت جوان۔ حساب بڑھیا ساݙا۔ اچھا۔ اے حساب بڑھیا تھا کہ پیسے تے گھر بھیجݨے پیسے تے ہوں آ کے بقایا تو ہتھ روٹی دے پیسے ݙیوݨے گا توں۔ سنگت جوان۔ ہک لاغری ٻیٹھے۔ جی۔ ساݙا ہک لاغری ٻیٹھے۔ 16 روٹیاں ہک ٹائم کھاندے۔ پتیلا ہک بھائی دا کھا ویندے۔ بچہ توں او کھادی ویندے۔ اچھا۔ سنگت جیویں کہ تہاکوں پتہ ہے، میں تہاݙا بھرا کے جے اکبر، تے میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کر ݙیسو، میرا کمال محبت ہوسے۔